هٿ جوڙڻ کي هروڀرو ثواب به نه سمجهو. جيئن مان اڳي دفعي ڀڳت صاحب جي لاء چيو، هڪڙو شخص مان ڏي آيو، چيو مان وڏو ٿيڻ چاهيندو آهيان. چي ڀڳت صاحب آ. مان چيس ڪيئن ٿيندو؟ مان چيو جهڙيون ڳالهيون ڪندو پيا جڏهن تنهنجو اسٽيچو ٿيندو يا فوٽو نڪرندي بس اوڙو ٿيندي. چيس اهو ڪيئن مان اوڙو ٿيان؟ مان چيو ڀڳت صاحب ٿيڻ جي لاء اڳ ۾ ان جي اسٽڊي ڪر. اهو انهي منزل تي ائين ڪاٿي پهتو؟ ان جيڪا سچي سائين جي شيوا ڪئي، ان جي وچن تي عمل ڪيو، ان تي هليو، ان کي پاتو، ان تي پنهنجو جيون ڏنو، ان کي پنهنجي عمل ۾ آندو، ان جي هر هڪ لفظ ۾، هر هڪ ڪرم ۾، هر هڪ ڪريا ۾ ان کي سچي سائين جي رحمت ياد هئي. انهي ڪري جڏهن به ڪوئي ان سان چڱو هليو تڏهن به انهي جي رحمتن کي ياد ڪيو، ڪوئي غلط به هليو تڏهن به ان جي رحمتن کي انهي پهرين کان ڪئي گنا وڌيڪ سنڀالي رکيو. پوء ڪنهن ٽوڪري ۾ پئسا ڏنا، ڪنهن سان منهن ۾ سڪا ماريا، ڪنهن ڪجهه به ڪيو، ڪافي ڪيترائي دفعا ٿيو، ڪيتريون ڳالهيون ٿيون، پر هن انهن وچنن کي ڪڏهن وساريو. هٿ جوڙڻ جو مقصد آهي سالم دماغ، نمرتا جو مقصد. اسان ڀڳت صاحب کي نمرتا جي مورتي گهڙيندا آهيون، پر ان جو مقصد اهو ٿورو نه ڪاٿي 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 اهو ڪوئي هيٺيان ئي هوندي. ان جو مقصد اهو ته اسان بهتر سو سچي سائين جي وچنن تي عمل، ان جي رحمت کي پائڻ ۽ نمرتا کي سمجهڻ لاء جيڪو ڪجهه ايگو ۾ جو نقصان ٿيندا ان جو ابتڙ جي پردا سي وائس ورسا، اها ئي ته نمرتا آهي. ڀئي ايگي سان اسان سڀني کي ڌڪارينداسين، ليڪن پيار سان سڀني کي ڀاڪر پائينداسين، اهو ئي ته پيار آهي. اسان ڪنهن جا غلط لفظ ڳالهائينداسين، ايگو ۾ ڀرجي ڪري ڪنهن کي ڪجهه چئي رکنداسين، ان جي جڳهه تي مٺا لفظ ٻولي ڪري ڪنهن سان محبت سان هلڻ، اهو ئي ته نمرتا هوندي آهي. ڪٿي اهنڪار سان وڃڻ پر اتي سڀ سان وڃڻ، سڀ سان ملڻ، اهو ئي ته پيار ۽ محبت هوندي آهي. ان ڪري نمرتا جو ٿورن لفظن ۾ مقصد آهي سيٽسفيڪشن، سڀ سان بهتر وهنوار، خوشي، خوشحالي، محبت، عزت، شان، مان. هميشه چڱي هلڻ واري کي عزت ملندي آهي، شان ملندي آهي، پيار ملندو آهي، وشواس ملندو آهي، يقين ملندي آهي ۽ جڏهن سڀ ڪجهه ملندو آهي ته مالڪ جي رحمت ملندي آهي ۽ پوء هو سدائين وڌندو هلندو آهي. تنهن جي ڪري ڇاڪاڻ ته اسان کي ميرٽ ۽ ڊي ميرٽ جڏهن ٻئي گڏ رکنداسين ته سمجهي سگهنداسين. ڇڙو نمرتا تي ڳالهائينداسين، ايگو کي ڇڏي ڏينداسين ته پهريون چونداسين هاڻي ڪير سڀني سان ڪيئن هلي سگهندو، ڪيئن ٿيندو. پر اسان جيڪي ايگو جو نقصان آهن، جيڪي دک آهن، بيماريون آهن، ڪشٽ آهن، اسان ان کان بچنداسين. جيئن اسان ڪرونا ڪال ۾ هلي رهيا آهيون. جيڪڏهن اسان اڳ ۾ ئي ڪيون ها، ڀئي ان ايس او پيز تي عمل، ان تي جيڪو به خيال ڪيون ها، شايد اسان ايترو دک نه پايون ها. اسان چئون مالڪ جي ڪئي، مالڪ ساهه ڪنهن جو سڪائيندو ئي ڪونهي، ان آڪسيجن هوا ۾ ڇڏي ڇڏي آ. اسان ڪجهه اهڙو شايد ڪيو آ، جي آڪسيجن ته اها ساڳي آ، پر سلينڊر ۾ ڀري ڪري جڏهن کڻجي وري به هوا مون ٿي. ساهه اسان گهٽايو آ، ان مالڪ نه گهٽايو آ. ان پهرين لهر ۾ ئي اسان کي ڪانشس ڪري ڇڏيو، ڀئي چڱو اٿو، اڳتي سان بهتر ٿي وڃ. اسان جيڪڏهن وسواسن جي ڪريا، نام، ڌيان، سمرن، پنهنجي دنچريا، پنهنجي ايس او پيز تي عمل اهو ٿورو بهتر ڪيون ها ته شايد اڃا به وقت آهي، اسان وري پنهنجو پاڻ کي ٿورو اڃا به سنواريون، بهتر ڪيون، پر اسان ان کي ٿورو جلدي ڀلجي نه وڃون. ۽ پوء مالڪ جي رحمت هوندي آهي، جيئن ئي اسان ٿورو پنهنجو پاڻ کي بهتر ڪندا آهيون، پوء ته وري وري رحمت ڏيڻ شروع ڪندو آهي. اسان جو مالڪ ڪيئن هوندو آهي، جيئن ٻار ڪيترو به ڏکيو هجي، ڪيترو به غلط هجي، ڪيئن به هجي، بس ٿوري پيار سان ماء يا پيء جي گود ۾ اچي ته پوء وري هو ڀاڪر پائي ڇڏيندي آهي، هو گود ۾ سمهائي ڇڏيندي آهي. پوء هن کي سڀ ڀلجي ويندا آهن، ڪهڙيون غلطيون ڪيائين، چوندا آهن ٺيڪ آهي جيڪي ڪيائين، پر هاڻي وري چڱو ٿي ويا. ساڳئي نموني اسان ٿورو پنهنجو پاڻ کي وري هاڻي بدلائڻ جي ڪوشش ڪيون. اهو ته گود ۾ وٺڻ جي لاء تيار ئي آهي، صرف اسان ٿورو پنهنجو پاڻ کي بهتر ڪيون. اسان نيم سان ڌن سان پڙهون، نيم ڪيون، ڌيان ڪيون، سمرن ڪيون. ان سچي سائين ڪو پنهنجي لاء سڄي سنسار جي لاء آسيس گهرون. اسان جي اها آسيس ان مالڪ جي رحمت وڏو ڪم ڪندي. اسان جيڪي سواس کڻنداسين اسان کي اميونٽي ڏيندا. اسان پنهنجا کاڌا بهتر ڪيون، انداز بهتر ڪيون، اٿي ويٺي بهتر ڪيون. هلو اسان اهنڪار کي ڇڏي ڪري ڪنهن کي پاپ کان بچون. اسان اهو سوچون ڀئي اهنڪار ۾ اسان ماسڪ نه پايون. اسان اهو به نه سوچون اسان اهنڪار ۾ ڇاڪاڻ اهنڪار ۾ هوندا ته ٻيو ماڳهين ڇا ڪندو، اهو اهنڪار جي نشاني آهي. پر اسان چئون ڀئي مان ماسڪ نه پائيندم، ماڳهين ڇا ٿيندو، ڪجهه به نه ٿيندو، مان پاڻ منهنجي اميونٽي مضبوط آهي، مان طاقتور آهيان، سڀ صحيح آهي. پر اگر غلطي کان اسان جو ڪنهن کي وڃي انهي پاپ کان ته بچي ڇڏون، ڀئي اهو ته نياز آهي، اهو ته پيار آهي، اهو ته محبت آهي، اها ته نبرت آهي. ڀئي ماسڪ پائي ڪري وڌيڪ ٻئي کي ته بچايون. ڀئي ٻئي کي دک ڏيڻ جو مان پاپ نه کڻندم، مان کي پنهنجي فڪر ڪونهي، تڏهن به ٺيڪ آهي. تنهن جي ڪري اڄ جي پيار ڀري موقعي تي پاڻ سڀ گڏ ٿيون. اسان جڏهن به ڪوئي فيصلو ڪيون ٻنهي کي گڏ ڪري رکون. جڏهن به اعمال اچن ته پوء اسان اڳتي مالڪ و سورڳ رحمت وينڪنٺ سڀ ڪجهه گهرندا آهيون، ليڪن انهي وقت ٿورو نرڪ جي استٿي ضرور ڪري ڇڏيون، اگر نه ڪنداسين ته پوء ڇا ٿيندو، پنهنجو پاڻ سورڳ ۾ هليا وينداسين پتو به نه پوندو. ۽ بهتر ڇا ته سورڳ ۾ وينداسين ڇا پنهنجي گهر پريوار کي سورڳ ڪري ڇڏينداسين، اتي ئي سورڳ ۾ رهنداسين، اتي ئي خوشي ۽ خوشحال رهنداسين، اتي ئي رحمتن ۾ رهنداسين. هروڀرو اڏي مٿي ڇو وڃون، اتي ئي پنهنجي ڌرتي کي سورڳ بڻائي ڇڏينداسين، سڀ ڪجهه بهتر ٿي ويندو. سورڳ وڃڻ جو هروڀرو ضروري ڪونهي، اسان کي بس ڪنهن ٻئي پاسي وڃڻو پوي، اسان سڀ ڪجهه هتي ڪري سگهندا آهيون. ۽ مالڪ اسان سڀني کي ايتري رحمت ڏني به آهي. سو ان ڇنڇر وار جي شرڻي ۾ شنکلا ۾ اڄ جيڪو پاڻ صاحب سنت رامداس مشن جي طرفان سڀ گڏ ٿياسين ته ان سچي سائين ڌاري اها ئي ارداس ته پاڻ سڀني کي اهڙي رحمت، سمت ۽ همت بخشي. ان سچي سائين جي اهڙي رحمت هجي جو سڄي سنسار ۾ سک هجي، شانتي هجي، هر ڪو پنهنجي گهر، پريوار، پنهنجي سنسار سان سکي و آباد هجي ۽ مالڪ اسان سڀني کي اهڙي سمت ڏي جو اسان جا اعمال، ڪرم، اٿي ويٺي، انداز، کاڌا پيتا ايترا بهتر هجن جيئن اسان جي سوچ، اسان جا عمل، اسان جا ڪرم، اسان جو نام ڌيان شل انهي سچي سائين کي پاس پئي، انهي مالڪ کي پاس پئي ۽ اسان سدائين هر جڳهه تي سک و آنند سان رهون ۽ انهي ماحول ۾ جيڪي جيڪي اسان جا ڀائر ڀينر هن سنسار مان هليا ويا آهن، پوري سنسار ۾ ته انهي سچي سائين در اها ئي ارداس ته انهن سڀني کي پنهنجي رحمت ۾ رکي، آسيس ۾ رکي ۽ جيڪي انهي ماحول ۾ ٿورو ڦاٿل آهن، مالڪ انهن کي جلدي صحت ڏي، هيلٿ ڏي، سدائين اهي بهتر ٿي ڪري پنهنجي گهر پريوار سان خوشي ۽ آنند ۾ رهن ۽ باقي سڄي سنسار کي مالڪ سدائين سکن سان ڀريو رهي، هر دک کان آجو رهي ۽ اسان کي اهڙي سمت ڏي جي سدائين انهي مالڪ جي رحمت کي پائي سدائين ان جي آسيس جا پاتر بڻجندا رهون. سواء جي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنا، واڌايون، سچو سترام، سچو سترام، سچو سترام. سچو سترام سائين، ڌنيواد سائين توهان آشيرواد سڀن تي رحمت وسايو سائين ائين ئي هميشه سڀ خوش هجن پنهنجي پريوار سان رحمت آسيس جيڪا به چڪ هجي سڀن جي معاف ڪجو.